خیرپورمان ڈسٹرکٹ رپورٹر جی خبر کے مطابق ایریگیشن خاتے خیرپور کے سرویر خلاف پٹے والے جو احتجاج سندس جاتن جون داہوں تفصیل موجب خیرپور کے ایریگیشن خاتے جو ملازم فیروز جمانی روئن دے صافن کے بدھایو ایریگیشن خاتے جو سرویر لال بخش خاص کے لیے ہر روز نشے جی حالت میں آفس اچھی گار گند کڑھے تو ہر ننڈے ملازم سے بدتمیزی کندو آہے سرویر ایک کرپٹ ہندے بھی زیادتیوں کرے تو ہن ودھیک چیو تا سرویر انتہائی کریل حرکتوں کندو آہے سندس جی زیادتیوں کھاں بیزار تھی ویو آہیاں منہ متا ہن ویشیانو تشدد کیو آہے ماں غریب مسکین مانو آہیاں ماں وس وارن کھاں مطالبو کیاں تو تا نوٹس وٹھی سرویر خلاف کاروائی کئی ونی ہے موسا انصاف کئی ونی ہے۔